السلام علیکم دوستو، کیا حال ہن؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ امید کرینداں سارے دوست خیریت نال ہوسن۔ جیویں کہ تساں میکوں ڄاݨدے، میں محمد درویش مشوری تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل لاریب ٹی وی تے۔ دوستو، محبتاں ونڈݨ، کمال محبتاں، تے یوٹیوب چینل کوں وزٹ کرݨے تے سبسکرائب کرݨے۔ مہربانی۔ انشاءاللہ اچھی ویڈیو شروع کریندے پئے ہیں اڄ کولوں، اڄ دا ولاگ شروع۔ انشاءاللہ اڳوں تے مزید ویڈیو بݨیسوں، اچھے اچھا ویڈیو۔ بوتل نقصان ہے پیوݨا یا فائدہ ہے؟ اگر اپݨے پیسے نال گھن کے پیسو تو نقصان ہے، اگر کوئی ٻیا پلیندا پیا ہوسی تو فائدہ ہی وے۔ جی جی، اے پیوݨی چاہیدی، میکوں اے ایویں سمجھ دل آزاری نہ تھیسی تہاݙی۔ اگر تساں دلوں پلیندے پئے وے تو پچھے پلا ݙیو۔ اچھا یار، تیݙی مہربانی ہے، ݙو گلاس ݙیویں، تریجھا گلاس میں نہ پیساں، بس زیادہ زیادہ ݙو پی ویساں۔ نہ کائنا، طبیعت صحیح کائنی۔ طبیعت ٹھیک ہے؟ اللہ تہاکوں دیر کا سلامت رکھے۔ اساں تہاکوں دوست ملویندے پئے، انہاں کولوں خیر کلامی گھندے ہیں۔ تساں وی انہاں کولوں سݨسو خیر کلامی، انہاں نال تہاݙا گپ شپ لویندے ہیں، اللہ خیر کرے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، کیا حال ہن؟ خیریت ہے؟ استاد حنیف، خیریت ہے؟ ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ اللہ دا احسان، شکر۔ یوسف بھائی، تساں سݨاؤ؟ کرم ہے رب دا، الحمدللہ۔ بالکل، ٹھیک ٹھاک۔ امن سکون ہے۔ شکر ہے مالک ہر وجہ کولوں۔ جی ہاں، اللہ راضی ہے۔ تساں ٹھیک ہو؟ اللہ دی رحمت ہے، بالکل فٹ، زبردست۔ ٹھیک ہے۔ او زبردست ہیں دوئیں۔ ناظرین کھاؤ ݙیہدے ٻیٹھے، پر او نمکو کلیاں کلیاں کھاندا ٻیٹھے۔ ساکوں صلاح ہی کائن سے کیتی۔ اساں اپݨے نمکو گھنے، اللہ خیر کرے، جئیں جئیں دوست کھاوݨی ہووے، او سارے کٹھے رلو، بسم اللہ پڑھو۔ ایویں نہ ہوسا جی؟ اساں اپݨی مدد آپ دے تحت کم شروع کر ݙتے۔ بزرگ انہاں دی زندگی دا پتہ کوئی نہیں، فوت تھی ونڄن کل۔ اے سارے کولوں ویڈیو جیڑھی ہے سیو راہسی۔ اے سارے تساں اے پوترے میرے چینل کوں سبسکرائب بھی کریسو تے ویڈیو ݙیکھسو لازماً۔ کافی کی دعوت، بشیر خان کافی دی دعوت ݙتی پئے۔ ہیں سائیں؟ بشیر خان کافی دی دعوت ݙتی پئے سائیں۔ اے ہو رہی ڈاکٹر فرج۔ چائے، چائے وغیرہ۔ نال ایندے نال بسکٹ۔ اے استاد شریف ساݙے کولوں آیا کھڑے، اے آہدا کھڑے، جیندی جیندی شادی ہووے، تساں میکوں صرف ݙس ݙیوݨے۔ پیغام پچاوݨا اڳلے تک میݙا اپݨا کم ہے۔ اے تساں سارے دوست ݙیہدے ٻیٹھے وے، جیڑھے جیڑھے تساں استاد شریف کوں ڄاݨدے وے، استاد شریف دا تساں نمبر لکھ گھنو۔ اے آہدا، استاد جی کیویں ہے؟ اللہ دا شکر ہے، ٹھیک ہے۔ دیگاں پکا رکھسن، ٹائم نال پہنچ ویسوں۔ دیگاں پکا رکھن، یعنی کہ ٻیا خرچہ ہی تساں کرویندے وے نال۔ اچھا ٹھیک ہے، انشاءاللہ۔ اے استاد دا پیغام تہاݙے تک پہنچ ڳئے۔ تساں دیگاں پکاؤ، استاد شریف ہے کہ برادری ساݙے ذمے آ ڳئی، اساں آپ سمیت آسوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ استاد جی، کیا حال ہن؟ خیریت ہے؟ صحت طبیعت ٹھیک ہے؟ گزارا ہے۔ اچھا، کیویں لئی پئے وے کلو گوشت مرغی دا؟ سٹے تے لئی پئے، صاف ستھرا ہے۔ اچھا، صاف ستھرا گوشت مرغی دا۔ جی، جی، ہاں۔ اچھا، 450 وچ۔ جی، جی۔ اعلان کر ݙیوں، سارے کوں آکھ ݙیوں۔ جی، اعلان۔ اتھاں مچھی بھی ہوندی ہے یا کائے نا؟ جی، جی، مچھی ہوندی ہے۔ اچھا۔ جی، ہاں۔ خضر خان اکھیں ونڄائی ودے وے کیا؟